وجہ دیگه سوال شین کہ اگر ایک مردم تکبیر تحریمہ بے خیال بکن تو ڈائریکٹ جو سے اللہ اکبر پہ کن یا کہ نمازہ ختم پہ کن یا کہ نوک نماز شروع پہ کن؟ اولا ما بزانن کہ نماز لحت رکنا جی اگر یک رکنی یک پزور یالا بدن تو آئی نماز ہم نبی اگر یک رکنی یک بیحال کو نماز تہا آئی رکن آرگین دوبارہ پورا کنگین چما رکنانی تہا یک تکبیر تحریمہ کے مردم نماز انچو شروع کن دستم برزابا یا کوپگانی برابرہ یا گوشانی برابرہ کہ اللہ اکبر گوشیش یکشن تکبیر تحریمہ اسے پمشہ تکبیر تحریمہ گشاں اسی معنی ہمشی کہ چی اللہ اکبرہ چی بعد دنیا تمام چیز تی واسطہ حرام با پرچہ کہ نوتی رب بارگاہ تو اشتاتا گئے تو وہ ہمائی مخاطب ہمائی دیمہ ہوتی عاجزی و انکساری گوم اللہ رب العالمین عبادتا بکا اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں انہو لا تتم صلاة لأحد من الناس حتى يتوضأ فيدع الوضوء دراجی حدیث ہے دیمہ فرمانی ثم یکبر اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں ہچ مردم نماز آ وقتا تک پورا نبی آئے نماز کامل نبی تا ہما وقتا کہ مردم وضو بگی وضو آچی بعد اللہ اکبر بکا نماز اوشتی یعنی یک مردم تا اللہ اکبر مکا ابزا نماز داخل نبودتا مثلا یک کی بیحال بو جماعت اوشتاتا ہنچو ات ڈارک دستی بستا اوشتات الحمدوانگی شروع کو اسی بزا نماز انگا شروع نبودتا حدیث ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں مفتاح الصلاة الطہور و تحریمها التکبیر و تحلیلها التسلیم کہ نماز چابی ات دزماز کہ مردم پاک بھی نماز کے مردم شروع کن گو اللہ اکبر شروع کن یعنی تکبیر تحریمہ اور دیما مردم گو قبلہ کن اللہ اکبر گوشی نو مردم نماز شروع بھی اگر ہمیں وڑا یک مردم بیحال بو یا تکبیر تحریمہ کی پذور یالدہ وائی نماز نبی بلے یک مردم اگر بیحال بو تکبیر تحریمہ ہنچو دستی بستا یک رکات وانت یا رکوع بعد آیالا کم من تکبیر تحریمہ نکتا دوبارہ ہوتے نماز شروع بکن یہ ضروری نہیں کہ نماز اگر یک مردم پروشی میگا رسم و رواجیں گیشتے گا یک کہ نماز آئے نماز پروشگی بھی سلام اچھا کر رہی تو اوشتکائی نوروب زمان نماز پروش نماز وقت گونتی حرکت در آئے گا تو کہ در کا یا گپ پہ جنے تو نماز وقت پروشی مردم سلام ہما وقت دن کہ ہوتے نماز مکمل کا نو سلام دن اگر درمیان یکیا نماز پروشت اپا گپیا پا روگیا پا ہما کاریا کہ نماز پروشی ای نماز وقت پروشی یعنی بغیر تکبیر تحریمہ مردم نماز داخل بوت نکن اگر یک مردم بیحال بو نماز شروع کو دوبارہ ہوتے نماز شروع بکن تکبیر تحریمہ بکن اگر یک مردم دو رکعت وان تو حیال کو تکبیر تحریمہ نکتا پدا سر نو ہوتے نماز شروع بکن دوبارہ بوانی